بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. صدق اللہ العظیم. یوں تو اللہ تعالیٰ نے اس دنیا میں کوئی چیز بغیر فائدے کے پیدا نہیں کی. اسی طریقے سے اللہ نے قرآن مجید میں ہر صورت کا کوئی نہ کوئی فائدہ رکھا ہے. آج ہم جس عمل کے بارے میں بات کریں گے وہ عمل ہے سورہ طلاق کا. سورہ طلاق قرآن مجید میں صورتوں کی ترتیب کے لحاظ سے 65ویں صورت ہے. اس کے اندر اللہ تعالیٰ نے روزگار کو کھولنے کا طریقہ بھی بتایا ہے. وہ طریقہ کیا ہے کہ سورہ طلاق روزانہ ایک دفعہ پڑھنا ہے اور بے پناہ روزی میں اضافہ کرنا ہے. اور جس شخص کے پاس دولت کی کمی ہے، اللہ اپنے فضل سے اس صورت کی برکت سے اللہ اسے بے بہا دولت دے گی. صرف پڑھنا روزانہ ایک دفعہ ہے. اور سورہ طلاق کی آیت نمبر 3 صرف ایک آیت، روزانہ اس آیت کی ایک تصویر پڑھ کر اللہ سے روزگار کی دعا کرنی ہے. آیت نمبر 3 کون سی ہے؟ وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَنْ يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا. اس آیت کو روزانہ ایک تصویر پڑھ کر اللہ سے خوب دعا کرنی ہے. اللہ روزگار میں بے بہا اضافہ فرمائیں گے. جس ساتھی کو بھی کسی بھی معاملے کے لیے ہم سے رابطہ کرنا ہو، یا جادو یا جنات کے بارے میں معلوم کرنا ہو، یا رشتوں کی بندش کے حوالے سے پوچھنا ہو، تو نیچے کمنٹس کے اندر ہم سے معلوم کر سکتا ہے. اللہ ہم سب کو جزائے خیر دے. السلام علیکم ورحمۃ اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا النبی اذا طلقتم النساء فطلقوهن لعدتهن وأحصوا العدة واتقوا الله ربكم لا تخرجوهن من بيوتهن ولا يخرجن إلا أن يأتين بفاحشة مبينة وتلك حدود الله ومن يتعد حدود الله فقد ظلم نفسه لا تدري لعل الله يحدث بعد ذلك أمرا. فإذا بلغن أجلهن فأمسكوهن بمعروف أو فارقوهن بمعروف وأشهدوا ذوي عدل منكم وأقيموا الشهادة لله ذلكم يوعظ به من كان يؤمن بالله واليوم الآخر ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب ومن يتوكل على الله فهو حسبه
إن الله بالغ أمره قد جعل الله لكل شيء قدرا واللائي يئسن من المحيض من نسائكم إن ارتبتم فعدتهن 3 أشهر واللائي لم يحضن وأولاة الأحمال أجلهن أن يضعن حملهن ومن يتق الله يجعل له من أمره يسرا ذلك أمر الله أنزله إليكم ومن يتق الله يكفر عنه سيئاته ويعظم له أجرا أسكنوهن من حيث سكنتم من وجدكم ولا تضاروهن لتضيقوا عليهن وإن كن أولات حمل فأنفقوا عليهن حتى يضعن حملهن فإن أرضعن لكم فآتوهن أجورهن وأتمروا بينكم بمعروف وإن تعاسرتم فسترضع له أخرى لينفق ذو سعة من سعته ومن قدر عليه رزقه فلينفق مما آتاه الله لا يكلف الله نفسا إلا ما آتاها سيجعل الله بعد عسر يسرا وكأي من قرية عتت عن أمر ربها ورسله فحاسبناها حسابا شديدا وعذبناها عذابا نكرا فذاقت وبال أمرها وكان عاقبة أمرها خسرا أعد الله لهم عذابا شديدا فاتقوا الله يا أولي الألباب الذين آمنوا قد أنزل الله إليكم ذكرا رسولا يتلو عليكم آيات الله مبينات ليخرج الذين آمنوا وعملوا الصالحات من الظلمات إلى النور ومن يؤمن بالله ويعمل صالحا يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا قد أحسن الله له رزقا الله الذي خلق 7 سماوات ومن الأرض مثلهن يتنزل الأمر بينهن لتعلموا أن
كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما. صدق الله العظيم.